زند کہ تو حاصل کتا، ہو۔ اے زند، جی واجہ۔ اے بلاہیں، اے نمیرانی چیزے۔ جی واجہ۔ اے نمیرانی چمن تو حاصل ہو، کتا۔ چم، بالکل، بالکل واجہ، اے شما تئی نمیرانی توکا منی یک حصہ ئے ہستیں۔ بالکل، منی بالکل۔ حصہ ئے ہستیں۔ اگاں تئی وڑا، اگاں ایدگہ استاد ہنوگیں، اگاں تئی وڑا بوانیناں، مئے باندات، مئے پدریچ جوانیں رنگ یا دیما شت کن۔ منا انو انچیں یک دکے محسوس بوگا ایں۔ ہو۔ کہ مئے استاد وتی آ فرضے و آ حقے کہ شمئے طالبانی ہستیں، ہو۔ آ حقے ما سر یکے ہوں ادا کنگا نہ ایں۔ جی واجہ۔ منا انو دکھ بوگا ایں و پریشانی بوگا ایں۔ ہو۔ کہ اے یک بلاہیں خیانتے کہ چہ ما استاداں بوگا ایں۔ ہو۔ اے زرے خیانت نہ ایں۔ ہو۔ یک اے قومے۔ مالے خیانت نہ ایں۔ ہو۔ اے انسانانی کرا، مئے طالب و چکانی کرا کہ ما خیانت کنگا ایں، اے معاف کنگی چیزے نہ ایں۔ جی واجہ۔ اے معاف نہ بی۔ ہو۔ اے معاف نہ بی۔ جی۔ بلے نوں مئے وقت وا گوست۔ ہو۔ ما ہرچی بوت، منی خیالا ما صرف منی ہمے یکیں چیز ذہن توکا منی سکون حاصل ایں۔ ہو۔ کہ ما گوں شما خیانت نہ کتا۔ اے نہ، جی واجہ، جی واجہ، مرچی اے کتاب شاہدی دیاں، اے سوداگر 1، 2، 3، من 12 کتاب واہنداں، آ ہم شمئے برکتا، و اے شمئے ہستیں ہما وانینتگ شما، اے ہما مزاں کہ مرچی ما اگاں ہر کجا بیتگاں، بلے ما شمارا یاد کتا۔ و منتواراں واجہ شمئے کہ اے شمئے مہربانی۔ شما مارا پہ ایمانداری وانینتگ و ما ہم ایمانداری ونتا۔ ونتا۔ ہو۔ ایوک تہنا مئے محنتا کار نہ کتا، شما وت ہم انسان بوتگے، وت بل راہ پیش داشتہ واجہ، راہ و ہما شریں، ہما سبجیکٹ کہ آ ذہنی انسانیتے بنائینا، آ شما مارا گوشتہ۔ ما بازا کوشش کتا، ہو۔ بلے مئے آ کوششاں کمو در اتکا، جی۔ کمو در اتکا، بلے ما ہمیشیا سکون ایں، ما ہمیشیا وتی دل ءِ توکا یہ سکون اے محسوس کنیں کہ در کے چہ مئے اے محنتاں کمو باز در اتکا۔ جی واجہ۔ چو علی پیمیں مردم در اتکگاں۔ ہو۔ باز است، باز تنیگا منا ٹیلیفون کناں، لہتے ہمدا کاہاں۔ جی۔ جی، جی۔ اے مئے خوشی ایں۔ و شمارا ہم خداوند عالم اے وتی اے محنتانی و شما ہر پیما کہ گیگ بے و ہر پیما کہ شما شر بے و دنیا دیما ظاہر بے، آئی ءَ مئے حصہ ای مانیں گوں۔ جی واجہ، مارا جی واجہ۔ خوشی ہمیشہ جی واجہ، ماسٹر عبدالرحمن صاحب، شمئے ہزمت پہ بلوچ راجا یک راجدپتر توکا مدام ماننت ایں و تئی طالب علم ہماہاں کہ ونتا آ مدام ترا یاد کناں۔ چیا کہ آہانی تئی برکتا آ مرچی یک جاہے مکانے ءَ سر بوتگاں۔ اگاں مرچی مارا نامے ہم ہستیں، آ ہم شمئے ہما علمے کہ شما مارا داتا، اے ہما برکت ایں کہ مرچی ما صحافت توکا اتکگیں، ما 12 کتاب واہندیں، اے درو شمئے وجہ برکتاں۔ ما خوشی محسوس کئیں کہ مرچی تئی کرا ما، تو اتکگے منی کرا اور اے وڑیں یک چیزے محسوس کنگا ئے کہ من چدا چیزے حاصل کتا، اے ہم منی